بندے دا پتر نہیں بݨدا۔ سمجھا بندے دی کار تھی ویندے، ایسی ہک غزل پڑھ سڳدے؟ یہ تمام دوست شاعر حضرات بیٹھے ہوئے کہ اپݨا اسلوب ہر شے سمجھدے نے کہ ٹوبھے وچوں پاݨی بھر کے رکھن ڈھاک تے گھڑے۔ ٹوبھے وچوں پاݨی بھر کے رکھن ڈھاک تے گھڑے۔ پیریں چھالیں مول نہ ہاری، سجوی سر تے کھڑے۔ واہ۔ پیریں چھالیں مول نہ ہاری، سجوی سر تے کھڑے۔ غربت ہیݨی سید مقدر نال کیا جھیڑے لاوے۔ کے توݨی اے ٻڈھڑی شودی کہیں دے داݨے چھڑے۔ بہت خوب۔ ہیݨی سید مقدر نال کیا جھیڑے لاوے۔ کے توݨی اے ٻڈھڑی شودی کہیں دے داݨے چھڑے۔ اور ݙیکھ جھریٹاں ہتھ منہ اتے کہیں کوں ترس نہ آیا۔ ݙیکھ جھریٹاں ہتھ منہ اتے کہیں کوں ترس نہ آیا۔ چھوٹے ٻال چھکیندے رہ ڳئے جھتیں وچوں پھڑے۔ چھوٹے ٻال چھکیندے رہ ڳئے جھتیں وچوں پھڑے۔ روہی اتے بارش وس پئی، خواب اکھیں تے رتھ پئے۔ روہی اتے بارش وس پئی، خواب اکھیں تے رتھ پئے۔ ݙاچاں توݙے ریت اݙارن مارن خوش تھی دڑے۔ ݙاچاں توݙے ریت اݙارن مارن خوش تھی دڑے۔ ڈاکٹر صاحب، شعر ہے کہ کھڑا پاݨی کوڑ سٹیندے، وانڈھا تاری ویندے۔ کھڑا پاݨی کوڑ سٹیندے، وانڈھا تاری ویندے۔ اساں اونویں تریہہ توں مر ڳئے، اکھ اچ پاݨی کھڑے۔ اساں اونویں تریہہ توں مر ڳئے، اکھ اچ پاݨی کھڑے۔ ساݙے ایں مقسوم دا ورقہ نال ہوا دے اݙ پئے، جیویں باقی ڈھینگر اتے کاغذ ونڄ کے کھڑے۔ والسلام۔